সবাই জিন্দা, কেউ মরবে না, খালি পিটন হবে যারা অপরাধ করবে তার ঘিরে। আল্লাহ বুঝদেক, আমিন কও। এ পর্যন্তই থাকলো কিছু ফাতিহা শরীফের আগে কথা আলোচনা। এখন ফাতিহা শরীফ পড়ো। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه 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 أستغفر ربي من كل ذنب وأتوب إليه بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله اللهم صل على سيدنا محمد وسلم عليه وسلم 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 اللهم آمين الله يجعل تشريف پاک پڑھا مولا مولا
মুর্শিদ কেবলা কেছিলেন আল্লাহ শরীফে কবুল মঞ্জুর করে সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম হযরত মুজাদ্দিদ সাহেব হযরত নকশবন্দি সাহেব হযরত বাবা কুরবান দাদা হুজুর দাদি আম্মা আজান পীর সাহেব কেবলা কি রহমান ইনাদের হুজুরি ইনাদের নেক দিলের বরকতে তরিকায় দাখিল করো তরিকায় ফায়দা দে আয়েজ দে খুশুস দে তাকিদে উন্নতি দে আর মতদম পর্যন্ত তরিকায় কায়েম রাখো আমিন আমিন সুমা মিন হক লা ইলাহা ইল্লাল্লাহু মুহাম্মাদুর রাসূলুল্লাহ